Bonjour tout le monde. Alors في هاد الحصه هادي كيف ما قلت لكم الحصه الاخرى ما يمكنش تنجحوا في الجهوي وانتم ما قاريينش القصص ديالكم هادي زعما ما يحيدش لكم الطبيب. قراو القصص ديالكم مي حاجه اخرى باش غادي نبغي نقرا انا لو دارنيي جور دان كونداني ونفهمها مزيان. خصني نكون تنفهم لو ليكسيك دو لا جوستيس. ملي كنقول لو ليكسيك دو لا جوستيس سا فو دير الكلمات اللي تنستعمل اللي عندها علاقه بالعدل، المحكمه، لو بورفوا اون كاساسيون، كاع هادشي خصني نفهمو باش نقدر نفهم القصه ديالي. et c'est ce qu'on va essayer de voir في هاد لا فيديو هادي. خليكم معايا. Très bien. Donc, comme ce que j'avais déjà dit, on va voir aujourd'hui une leçon de vocabulaire portant sur le lexique de la justice. Donc, pour ce faire, on dit la préméditation. C'est un crime comme avec préméditation. Ça veut dire avec l'intention de le commettre avant le moment où il est commis. هو ملي كنقولوا ارتكب جريمه مع سبق الاصرار والترصد، يعني كيكون اصلا ناوي انه يرتكب ديك الجريمه، يعني هذه هي افواغ لانتونسيون دو لو كوميتر. كنكون انا داير في راسي انني غادي نقتل هذاك، ماشي القتل العمد. لا بريميديتاسيون هي القتل مع سبق الاصرار والترصد، يعني كنكون عارفه ودارسه الموقف ديالي ان داك السيد راه بصح غادي نقتلو. Deuxièmement, le procès, c'est un conflit soumis par les parties à une cour de justice. Donc le procès هو ملي كندخلوا للمحكمه وتنكونوا غادي نناقشوا الحكم ديال شي واحد، يعني باش غادي نحكموا عليه في الاخر. Le procès verbal, alors هذا c'est un acte adressé par une autorité compétente. ملي كنهضر على l'autorité compétente, bien évidemment, c'est les jurés ou là le jury. بمعنى انه كتكون عندي واحد اللجنه هي اللي كتدرس ليا هذاك الشيء وكتعطيني الحكم ديالو. مثلا كيكون القاضي والشيء الاخر اللي معاه، وكيبقاو سيدي يبقاو يدرسوا ليا في الجريمه اللي دار، ويبقاو يقولوا واش يعطيوه تخفيف ولا ما يعطيوش، هذا القانون شنو كيقول في حق مثل هذه الجرائم، واش السيد عنده سوابق ولا ما عندوش. يعني هادشي كله كيدخل ليا في لو بروسي او لو بروسي فيربال. لا سونتونس هو الحكم، يعني باش صافي حكمت عليه. عندي لو بروسي ولا لو بروسي فيربال هما شنو كندير انايا باش نعطي داك الحكم، يعني بحال ديك المداوله اللي تنديرو باش نعطيوه الحكم. هذاك كيعطي الادله ديالو، الاخر تيعطي الادله ديالو، هذاك تيحامي على الضحيه ديالو، الاخر تيحامي على المجرم اكسيتيرا، باش في الاخر كتعطيني اون سونطونس. هذيك لا سونطونس هو لو جوجمون روندو بار ان تريبونال، يعني المحكمه لو تريبونال تيعطيني في الاخر هذا الحكم هذا. La peine, c'est un châtiment infligé à un coupable. Donc, la peine, هو واحد العقوبة تتعطى لواحد المجرم. D'accord? Donc, عندي la sentence هو الحكم و la peine هي العقوبة. La perpétuité, condamner quelqu'un à perpétuité هي تحكم عليه مدى الحياة. يعني نحكم على شي واحد ا بيربيتويتي، ça veut dire نحكم عليه بالسجن مدى الحياة. لا بين كابيتال ولا لا بين دو مور، كونداني كيلكان ا مور، هادي عرفناها وراه درنا ديجا لا فيديو. اللي ما شافش لا فيديو يشوف لا فيديو ديال لا بين دو مور. الوغ ملي تنحكم على شي حد بلا بين دو مور يعني كنحكم عليه بالاعدام، بالموت، تنحيد له الحياه ديالو. لي ترافو فورسي، كونداني كيلكان او ترافو فورسي، ça veut dire تنحكم عليه بالاعمال الشاقه. داكوغ. وهنا تنأكد على واحد الحاجه، عندي لي ترافو فورسي، دوك الناس او السجناء اللي محكوم عليهم بلي ترافو فورسي كنسميوهم لي بريزونيي كونداني او ترافو فورسي، ياك؟ ولا كنسميهم لي فورسا، ولا كنسميهم لا شيورم. هادو ثلاثه عقلوا عليهم. Après, on dit la grâce, c'est une remise entière ou partielle d'une peine. شي la grâce هو العفو. يعني الواحد ملي تيبغي يطلب العفو ديالو تنقولوا سيطلب la grâce. L'arrêt, c'est une décision du cours de justice, un jugement. هذا حكم. L'arrêt هو الحكم. تنحكم عليه ملي تنبغي نوقفو، حكم بالتوقيف. Le pourvoi, c'est une réduction de la peine. Le pourvoi ou le pourvoi en cassation هو الاستئناف.
يعني غالبا ملي تيتحكم على شي حد بشي حاجه في ابتدائيه وتيطلب الاستئناف، الاستئناف ديما تتخفف ليه الحكم اللي تعطالو في الابتدائي. دونك سوا كنقول لو بورفوا ولا كنقول لو بورفوا en cassation. Et c'est tout pour aujourd'hui. Merci à tous. Très bien. Donc j'espère que vous avez très bien assimilé la leçon. Quand vous l'avez très bien vu, nous avons vu tous les mots fréquents qui ont une relation avec le module du dernier jour d'un condamné. Comme ça, vous aurez une bonne idée sur le lexique de la justice. Pour les séances prochaines, je vous propose de faire une étude de texte sur le chapitre 23, la visite de Frioche. Après, on va voir ensemble le lexique de la prison. Comme ça, vous serez dans le thème ou bien dans le bain concernant le dernier jour d'un condamné. Sur ce, je vous souhaite bon courage et à la séance.